السلام عليكم، معكم ادم من كازابلانكا. كنقدم لكم بروجي ديالي. C'est une Civic E4 modèle 97 phase 1 d'origine كانت بلونش ودرنا لها هاد لا كولور بيشن اورانج. بالنسبه لي بارشوك عندنا البارشوك اغيار درنا ديال الفاز 2 هو اللي ما كيكونوش فيه لي باغيت وكيجي شويه بومبي. البارشوك القدام ديال السيفيك كوبي تا هو ما كيكونوش فيه لي باغيت وزدنا ليه لا جوب ديال لا سيفيك تيب ار و دي زونتي برويار ستيل جي دي ام هما اللي كيكونوا اون جون. عندنا لي فار افون قدام دي انجل ايز د لا مارك سونار و لي فو اريير اون كريستال تا هما د لا ميم مارك. وعندنا ليلرون لور و كالوندر موغن و ديفليكتور اريير ايروديناميكس. بالنسبه لي جون درنا دي جابن ريسينغ جي ار 26 اون 16 بوس. بالنسبه للانتيريور درنا دي سياج باكي برايد لو ماكس افيك دي ارني تاكاتا 3 بوين. Volant spoon Gen 3 avec release up, compteur de la Civic EK4, levier de vitesse short shifter de la marque Katund avec pommeau Mugen. بالنسبة للجوج عندنا لا جوج ديال البريسيون ديال الزيت ولا température ديالو و sonde AFR de la marque AEM و finalement un turbo timer باش نريسبكتيو لو طون d'arrêt en cas d'accélération brutale. و لو ريست ديال الانتيريور باقي كلشي دوريجين اي اون كور دو ريستوراسيون. بالنسبه لا بيرفورمانس كان فيها موتور دوريجين 1 لتر 5 ديال 92 شوفو ودرنا ان سواب كافان ا 2 2 لتر اللي كيديفلوبي 200 شوفو كيكون في لا سيفيك او بي 3 تيب ار و لا كورا ار اس اكس. ابخي دزنا لي موديف. اول حاجه ركبنا لي سوبور موتور رونفورسي ا سبور ou un collecteur d'admission Skunk 2 Ultra Street مع papillon 70 mm. وبالنسبة للفلتر اير cold air intake de la marque Katund. من بعد دزنا الكوليكتور d'échappement ركبنا un 421 Katund avec une ligne complète Skunk 2. بالنسبة لا pompe d'essence ركبنا haute pression Walbro 255 litres par heure avec une rampe ou régulateur Katund. Après دزنا la transmission ركبنا un kit d'embrayage stage 2 compétition clutch avec volant moteur allégé ou les câbles de vitesse Katund Race Spec. Après ركبنا les cardans à sport qui supportaient 300 chevaux في les roues. Finalement ركبنا une gestion Honda Taka Pro V4 reprogrammée sur mesure, sur banc et sur route par des professionnels. بالنسبة la suspension عندنا une barre anti-rapprochement de la marque Honda ou des combinés filetés D2 Street avec réglage de la hauteur et de dureté. عندنا القدام une barre de traction hard race. بالنسبة للسيلان بلوك درنا دي Hyperflex de la marque Energy Bashings وعندنا اللور un kit de carrossage hard race.
Après le freinage, كانوا عندنا اللور دي طومبور درناهم اون ديسك ديال لا سيفيك او كا 4 والقدام كانوا عندنا لي ديسك صغار ديال 242 ملم كبرناهم درنا ديال 282 ملم وركبنا لي زيتري كبار ديال لا هوندا سي ار في avec les durées d'aviation Goodrich. Finalement ركبنا la pompe de frein كبيرة ديال la Honda Prelude. Je tiens à remercier mes amis ديال le groupe MHS, Moroccan Honda Squad, sans oublier mes amis ديال les autres groupes. وكنبغي نشكر بزاف AZ Production على l'invitation والprofessionnalisme ديالو. و à la prochaine ان شاء الله في الكمالة ديال هذا le projet.